تجربة تصدق من كل الصحة. هاي انا ما بحكي انا لو ده مين هاي هاي شك
يا رعين بيا كينو بيش هم يا رعي يا رعون بس ها سوف اين خايه تامن يا ينو خاتني ها ها ده 1 2 3 ده هالو هالو تاوي يكو كاتينا ني ريدي 1 2 3 ارونه ها 1 2 3 담바 우치 백그라운드 만들어. 엄마 학교 뭐 나서? 나가 친구 접기 하는 거. 어, 접기 하는 거. 친. 아, 안고 있네 배. 나 숨이 차. 하. 왜 안 되지 군 바카? 1 2 3 1 2 3